شروع کناں گوں ہدائے پاکیں نام یات ءَ۔ امید کناں ہر کجا ہست ئے مارا چہ میار جل ءَ گندگ ئے دراہ و ڈڈ و سلامت بات ئے۔ مرچی ما اتکیں یک دیوان بلوچی ءَ، چہ شمارا لوٹاں کہ اے دیوان ءَ گوں ما ہور ہمراہ بیتاں۔ ادا ساز و زیمل ءِ بلوچی ہما موسیقی ءِ ہماسی برگزار بئیگ ءَ، ما اتکیں گزارش بگریں۔ چہ شما دعوت کناں کہ اے گزارش ءَ گوں ما ہور ہمراہ بیتاں۔ من ترساں کہ درک و دور کنت، علم ءَ تپاک و شور کنت، پہم آہی ءَ سک گور کنت، یہ ترندیں تلاراں کور کنت۔ دیم پہ وتا رنگ رجیت، حق باطل ءَ ڈیہہ گوجیت، چو زردکی زمی دجیت۔ پہ دنیا ءِ دور و گردشا، تبد و لوار و آتشا، چہ باگا گنا سبزیں وشا، تکوید پوشاک تش تشا، بلے پنڈوک وقتا میایا کہ ہنچشا۔ مارا وت ماں وتا کشت و کشا، پر وت بدیں تکم کشیں، عیش و تماشہی چشیں، آخر کہ یک روچے وجہ ردیت۔ جشنے کہ ما گپتا، اے ربودگے کہ ہنی ادا پیش آئے کہ وہ ظاہر ہے، اے مئے وہدی بلوچی تاریخ توکا ثبت۔ و ما لوٹیں وتی بلوچی زبانا، وتی بلوچی روالا، ولی ہما گوستگیں وتی رسم و رواجاں ہنی دیما ادامہ ہم بدیں۔ و بعد عرض کنوں تو واجہان خدمتا کہ اے جشن بہرحال تمامیں مردمانی واہگ بیتگ کہ ما اشیا باید ادا ہمے رنگ ءَ ادامہ بدین و بیارنی، مرچی کہ شپا اجرا بی بی برنامہ۔ بعد عرض کناں بار اشی پجار اشی، اے شاعر مئے اسماعیل کوسگیں، نشتہ دشتیاری ءَ، اجرا شتی بلنگی کورکوچ، اے اودے مردم کوسگیں ذاتا۔ و گشوکاں توکا شاعراں بعد از مرحوم کمال خان، گڑا مئے دومی شاعراں نیاشے بعد از غلام قادر، بعد از قادر بخش، بیارا چو شاعر باز بیتا مئے بلوچی زبانا، بلے چیزے کہ مارا یاد ہے، مئے شاعراں چہ بعد ہمے مردے۔ و ایشی ساز و زیمل کل مئے بلوچستان پسند آں کہ ما وتی جشناں، وتی آروسیاں درائیں ایشی بیاریں و انچو شرکت بکنن کہ مردم درو خوشحال ببنت و مردم باید افتخار بکنن و انچیں رسم و ربوداں ما گوشیں پدا آئندہ ادامہ بدیت۔ ما لوٹوک ہمیشہ، مئے واہگ ہمیشہ کہ دیما مئے نسل، مئے جوان، ایشاں کہ ہنی گنداں، پدا ادامہ بدیاں تو بچاراں تو انچیں برنامہ اجرا بکنن بلوچی زبان توکا۔